الحمدللہ اللہ دے شکر نال اے پہلے آئے ہیں، اس تے پلستر کیتا، پلستر کر کے ایدے اتوں ہݨ اساں لا چھوڑیا سارا نیرو۔ باقی اے راہندی پئی گیلری، گیلری جو نیرو سٹے، نیرو سٹ کے اے کل اساں کچا کر ڳئے سارا۔ تہانوں ݙکھاؤں جیڑھا اساں کل کم کیتا، اے سارا کچا کیتا سے، اے ہال سارا ٹیوب ویل لاوݨ۔ چوکاٹھ لائی ہے سر، اساں پٹ چھوڑی ہے، لڳی نہیں مستری کول صحیح۔ ہاں، اے چوکاٹھ لائی ہے، پر مستری کول صحیح نہیں لڳی، اے پٹ سٹی سے۔ نہیں نہیں، بندے چنڳے ہن، کم کرݨ والے بندے ہن۔ تے باقی اتھے تساں اڳے ویکھیو سی، اتھے اٹاں دے وار شار لڳے ہوئے ہن، ہݨ پروں مار۔ بھائی جان، یہ مچھی والا تالاب بنا رہے ہیں۔ تے ایویں تے موت والا کھوہ بݨدا پیا۔ کیا کریندے پئے ہو؟ سوئمنگ پول بݨائیے یا اتھے مچھی والا تالاب بݨائیے؟ اچھا یار، مینوں ہک انہاں دی ڳالھ تے ہاسا ہی آندے، کیونکہ انہاں پہلے کی کم کیتا، اے تے ساری مٹی پئی آئی چا کے او بند تائیں، تے انہاں چا کے ساری پہلے ادھر پا چھوڑی اے۔ انہاں سارے کمرے نے کلیئر کر لئے سے، کلیئر کر کے تے ہݨ پروں مٹی آندی پئی ہے تے اتھے پیندے پئے تے ہݨ انہاں دی اے صلاح بݨی کھڑوتی، نہیں، انہاں دی ہݨ صلاح بݨی کھڑوتی ہے، اساں اتھے سوئمنگ پول بݨائیے یا مچھلیاں دا تلاء بݨائیے۔ تے اے ہݨ اس واسطے اساں اتھے فرش لا کے اینوں پکا کر کے ٻاہر انہاں نے پلستر کرساں، پلستر کر کے تے وت اس توں بعد اڳلا کم ہوسی۔ ہاں، اے تساں اڳوں فرنٹ the gate ہی ہے پیا، اتھے اے دسیا چاہنا، اتھے ہݨ فرنٹ دے اڳوں سوئمنگ پول ہوݨا چاہیدا یا نہیں ہوݨا چاہیدا؟ ہݨ لڳݨا ہے تے لڳݨا کدوں ہے؟ فلائی اوور بݨاوݨا۔ تے اتھے فلائی اوور بݨائیسن یا کے کریسن؟ ہݨ مٹی سٹائی تے اڳے یار اساں ہس مذاق کردے، ہس مذاق والے ڳلاں ایہو جہیاں نہیں ہونی چاہیدیاں، کیونکہ اے جیڑھا کم ہوندا پیا نا، کیونکہ مٹی پہلے چا کے اساں ساری اندر کلیئر کر لئی، اندر انہاں سارے کمرے کلیئر اتھوں چا کے سٹی سے۔ تاں اس واسطے اساں ہݨ پور مٹی ہݨ سٹائیندے پئے، اے اندر بھرا کرساں، اے جیڑھا بھرا ہوسی، بھرا ہوسی، بھرا ہو کے مڑ روڑی شوڑی پوسی۔ تے اے مکمل او جیڑھا ایرا پیا، ایرے دے برابر ساری مٹی دی بھرتی ہوئی سی، بھرتی ہو کے تے بعد اچ تے روڑی پیساں، روڑی پا کے ہر چیز کلیئر کر کے مڑ اسے طرح سارا کچا کر کے تے زبردست کر کے تے انہاں ݙے چھوڑساں۔ موڑی تے نم سن ودے۔ دوستو، اے ویکھو مٹی والا طوفان ٻہوں تیزی نال۔ اے سارا وی طوفان ہی طوفان، اے ویکھو۔ اڳلی دیوار آیا ہی کوئی چھتاں پٹ ڳیا ہی، کوئی اس طرح دی پلیٹاں شلیٹاں کہیں دی چار دیواریاں اس طرح کافی ڈھہ ڳئیاں۔ ہݨ او ہک شرین ڈھٹھا پیا، بڑا سارا نقصان ہو ڳیا ہے، کیونکہ میری اپݨی چھت جیڑھی آئی پئی، او دی وی اٹاں شٹاں ٹائلاں شائلاں پٹی ڳئے، شاپر پٹی ڳئے، لیپ پٹی ڳیا ہے۔ تے اڄ اللہ رحم کریسی۔ چیک کرو، اے تساں نوں کش نگی آندی پئی، کش نگی آئی ہے، اساں تہانوں تے پھیر کے وکھائینا۔ اے ویکھو۔ اے ودا ہی مٹی تے سپ، تے ہے بڑا ظالم تے بڑا خطری سپ ہے پیا۔ تے اے ویکھو تساں، اے وچ حرکت کریندا پیا، اے ویکھو۔ اساں ہے پھدیا، تے پھدیا کتھوں؟ تہانوں او تھارے وکھائینا۔ اے بوتل دے وچ۔ اے ایتھے پائے ہن گٹو سارے، بجری والے، اتھوں بجری والے گٹو وکھائینا، کیڑھے پائے ہن۔ اے اندر چا کے اساں رکھن۔ ٹھیک ہے نا؟ اے گٹو پائے ہن، اے تھار تے کتھے پائے ہن سجی گٹو؟ ایتھے پائے ہن بھائی۔ اے ایتھے پائے ہن نا؟ ایتھے پائے ہن، ایتھوں وچ وڑݨ لڳا تے ہتھ نال پھد لیندا۔ اے اتھوں پھدیا نا، ایتھوں کر کے۔ او تھار وی کھا، کیڑھی تھار آئی وے؟ اے تھار آئی۔ اچھا، اے تھار توں اے، یعنی کہ اے وڑدا پئے بے ایمان جیڑھا اے پی وچ۔ چھجلی وے کڈھیندا، اے چھجلی وے، اے دے ویکھو، اے دے کم، اے دے بھائی، بھائی کتا ویکھ جیڑھا، اے دے ویکھو۔ اے دے ویکھو۔ اے حالانکہ ہیٹھا پئی ہے تے اُتے اے کھڑنل ہویا ہوتا، اے ویکھو۔ کمال ہے نا ساݙی انہاں بندیاں دی، ویکھو۔ واقعہ تساں سپ جو کہ سپ پھس سکدے ہو، کہ غلط ہے؟ سپ پیو جے نہ پیو ہوئے۔ ہاں، ویکھیں کوئی سپ شپ بولدے کیا کہ ہک۔ نہیں، نہیں، مذاق توں ہٹ کے اے نکلا ہے تے اے دے نال دا کوئی ہور وی ہووݨا ہے۔ ہووݨا ہے نا؟ اے ضروری نہیں، اے اتھے، اتھے، اے ہو سکدا ہے۔ اے دے گئے، اے ٹرنے ویکھے، اے مینوں لڑݨ آندا پیا، اے ویکھو۔ اے حالانکہ اے وچ ودے، اے لڑݨ آندا پیا، اے دیکھو۔ اے دیکھو، اے اُتے ویکھ چڑھدا، اُتے ویکھ چڑھدا، اے دیکھو۔ ہاں، اے دی چبلاں سُݨ لو۔ اے وچ کھیݙدا ویکھ پیا، اے دا کم ویکھو، اے دے، اے ٻاہر نکلݨ دی کوشش کریندا پیا، ٻاہر نکل جاواں کیویں۔ پر اے بوتل وچ کیویں نکلدا جیڑھا اساں وچ ڈھک رکھیا ہے، اے بلا۔